بلوچستان ءُ سندھ ءَ چہ تعلق داروکیں احوالکارانی تر ءُ تاب ءِ سیمی منزل چین ءِ یک دگہ دلکشیں شہر ہینگزو بوتا۔ اے شہر ءِ تر ءُ تاب ءَ پد ڈل ءَ مارتا کہ ہینگزو سٹی وتی دلکشیں دود ءُ ربیدگ، دیمروئی ءُ برادری ءَ ابید اے آئی ٹیکنالوجی ءِ تہا یک سلیکون ویلی ءِ بستار ءَ داری۔ اے شہر ءَ ڈل ءِ اولی تر ءُ تاب علی بابا ءِ ہیڈ کوارٹر بیتا۔ علی بابا ءِ ادارہ ءِ گوشگ ایں کہ ما ای کامرس بیوپار ءِ پڑا پاکستان ءِ گیشتریں ایس ایم ایز ءَ فوکس کنگ ءَ ایں۔ اے ادارہ ءِ 50 ملین گلوبل بہاگروکاں۔ کمیں وہد ءِ تہا علی بابا ای کامرس ءِ پڑا دنیا ءِ ٹاپ رینکنگ ادارہ ءَ ہوار ایں۔ پاکستان ءِ تہا علی بابا ءِ مستریں مارکیٹ پنجاب ءِ شہر سیالکوٹ ایں کہ اودا بازیں ایس ایم ایز ای کامرس ءَ ہوار کار کنگ ءَ آں۔ کمپنی ءِ واکدار ءِ گوشگ ایں کہ ما پاکستان ءِ دگہ صوبہ ءَ ہم کسانیں بیوپار کنوکاں گوں کاروبار کنگ ءِ واہشمند ایں۔ انچو کہ شما زانے، دنیا ءِ مستریں بیوپاری پلیٹ فارم ای کامرس وسیلہ ءَ بوہگ ءَ ایں۔ چریشی ءَ پد علی بابا ءِ ایشیا پبلک ریلیشن سینٹر ءِ عہدیدار لنگ شانلو ءَ ڈل ءَ سبارگے ہم داتا۔ دیمترا ما شمارا چین ءِ دیمروئی ءِ بابت ءَ دگہ اسٹوریز ہم پیش داریں، چارگ ءَ بے حال مہ بئے۔